آقا من توی یکی از ویدیو هم گفتم که یزید به جایی که سر حسینی بزنه سر نیزه، بعد نیزه رو میکشه تو کونش تا از ترس کونشون هم که شده دیگه هیچ کی سمت اسلام نره. الان هواداره جمهوری اسلامی و این مسلمونا دارن میگن پتو از ترس کونت نیومده سمت اسلام. بله 100% درست دارین میگین. من وقتی میبینم علی اصغر بدبخت از 6 ماهگی کون میداده، سجاد کونیه، حسین کونیه، حسن کونیه، علی کونیه، محمد کونیه، نمیدونم رضا کونیه، 12 امام دارین 12 تاشون کونیان. من وقتی میبینم رهبر مسلمین علی خامنه ای تو حمام منصوری کون میداده، من وقتی دارم میبینم که توسی کونتون میذاره، باجناق کونتون میذاره، میرین مسجد کونتون میذارن، میرین هیئت کونتون میذارن، نمیدونم میرین کلاس قرآن کونتون میذارن. بله که من بله 100% که من از ترس کونم نیومدم سمت اسلام. من میرینم به دینی که دین کونیان. اسلام دین کونیان.